ፈንቅል ኤሪ ሚዲያ سلام تخطاتلتي مدبات فنكل إيرميديا كمية تمسيو نلو معربي حمشة حساس بالكو بكل أي تحست مدبات قريبا لخو نمكتالكم بخبري عدم سنة مكتال كبرى تخطاتلتي سبي سلطان سرعات بالتقنا بفلايكا وتهدروين أزدستهم نزحال فاش ديشتوارح قبل على حزب المنجستن إيرترا كينات وراراتن كنكفتينا تدالينا لنا نبلو زقبروا كل عبد بدن فقران أبز حجيوان شيطا مايكوينو تفيو يركبالو بعبيون عشان مرحي تشيبي أبي أحمد أبز تفلالي مدرخات قريبو أنتار حزب المنجستن إيرترا زغربوز نبره حدقنيا قوسقواسات بموتونو أقديلون أزحيلون يركبالو مستير نايزو خلو قداي انتايو حبرات منكسات أمريكا نعيش المرحي تشيبي أبي أحمدن كمون لعلوت والتهدروين أزدستو زهابتو متنقطا انتايج مسل أبزو زحالفك لتمعالتات صحافي منيسرو قدايات وتا أمريكا ماركو روبيو نعيش المرحي تشيبي أبي أحمد دويلو كم زراربون نابز بن منكستن إيرترا كمون ناودب عسب زبال صلول ناي كتر حلمي بهوتوز دو كبلون كابلوسانو كيوتون كاتين تزازات كنزتو هابوبن أمنات منشتات مزقوداي كربت زلوم وغنات زتفلالي حبريتاتات زرقي حمنيروم ازن كالئن اب قمت بمتاو لومي كابيت حفت منقست أمريكا حادة سند تزرقي حيركبالو ابز تزرقي حو زركب زلو سند أمريكا نايك قدامنتاتا ابزو واقرنا أفريكان مايات كيحبارن انتاي مسل زبليو مستا أب صومال تخصيت زلو حادقنيا كنتات أمريكا أبزو باقرنا أفريكا زخوانا يكون كالوكينات كغفت أيتدولينا أب مونغير تاني تيبيان تفت يروزركب زلو مفتات أمريكا وكينات كغفت أيتدولينا أمريكا وكينات كغفت زيتدولي انتداخوينا نتسرعات بالتقنا زي كايدو زلو عبود فقراتات نوكيناتن زي حقا وحطو نبحرن أفدق بحرن دوكبلو تراي زلو ازيس لزخوانا سرعات بالتقنا اتزا كايدوز نبره فقراتات انتاي كوينو شتا ماي كوينو تفيو يركب مهلاو كابزو قداي كترداي تتقامن عشال مرحي تيبي أبي أحمد مزتفلالي سب سلطانات يترف مسؤوم زرر ربا كايدو سلطات وسيدو تراي تزراري ببمبال أم محبراوي مراقبيتات ممتا حابريتا كزرقحن سلطات كلتفن حادا كابتوم حقوقات تقونو مرحتي أب عالمي نازم اسمار كوربيو زي كايدو ناي تيلفون ركبات زملكت جن كساب حجي زهابو زخوانا يكون حبريتا يلن منيسرو قدات وزا إثيوبياون نتستقايد ناي تيلفون ركباتن زرباتن زملكت كساب حجي حبريتا زرقعان كأند مستير ناي زخا سرعات بالتقنان عشال مرحا ناي تهاجر أبي أحمدن منقسا أمريكان صحافي منيسرو قدات وزا ناي تهاجر زهابوهم كأتين تأزازات حقوسات سلزي كونيو سرعات بالتقنا أبزتفلالي مدرخاتن أقات أميتاتن إثيوبيا نتعبد منقسقاس نبحرن أفدق بحرن تكايد زلا محبرسب عالم يدقفولو إثيوبيا نبحرت قبرو زلا منقسقاس كابز تفلالي حقرات عالم حاجزات تركب الله دقف تركب الله نبله نزبطات إثيوبيا كدناقر تنحنا اللون إذن إثيوبيا حتو حادقين سعبينات كمزلو زتفلالي سب سلطان أبالات بارلما تلوت سبات غازيت أنياتات نزقو دا العلوم كزاربو مش جمرو هاجرات علم ازي إثيوبيا تلعلو زلا حتو نيرتران إثيوبيا انطاي زيكونا تلو نخلن هاجرات علم ناب حادقن يكونتاتن أنفتاتن سلز مرح سرعات بالتقنان عشان مرحنا يتهاجرن بهوتوز دو كوبليوم تاوعيتا تغريبهم منقسة أمريكا بدفيت قبتن كمون سعود عربن نزي أبزز حلف معالتات بتعافي منيسرو قدات وطاي نايتهاجر نعيش المرحي إثيوبيا زد تخايدة ناي تيلفون دولن زرباتن عند مخنياتات كم زخناون كالتن تانتاتن ناوته يركبالو قبتن سعود عربن مشاركة أمريكا أب مايات كحواري كخونان كلو بفلايكا سعود عرب تقطاو حسنت مايات كحواري أموحاز قدامنتات هوا سرح زلا هقريا عيشال مرحي إثيوبيا أبي أحمد نافذ بن منقستن إيرترا تلكف كبلينا بلد فقراتات مجمرة سعود عرب نمنيسرو قدات وزاي نايت هاقرن كالوت لوغاتن ناب أديس أباب مسداديا بغطتا نزعيش المرحن سب سلطان نايت هاقرن بمركاب نافذ بن منقستن إيرترا نورب عسبن زقبر زلا فقراتات سعود عرب كم زي تقبلو نمايات كيح بعرقا حادقنيا كنوتات كم زخنا بمحبار
ኢትዮጵያ ካብ ጠልቃፍ ባህርያታ ክትቁጠብያ ስዑድ ዓረብ ብከምዚ ዓይነት መንገዲ ላዕለዎት ሰበስልጣናን ልኡኻታን ሊኻ ንስርዓት ብልጽግናን ዕሸል መራሒ ናይቲ ሃገርን ኣጠንቂቓቶ ነይራ። ንግስነት ስዑድ ዓረብ ወራሲ ዓራት ናብ ኣሜሪካ ብምቕናዕ ምስ ፕረዚደንት ናይቲ ሃገር ዶናልድ ትራምፕ ድሕሪ ዘካየዶ ርክባትን ዘረባትን ኣሜሪካ ንዞባ ቀርኒ ኣፍሪቃን ማያት ቅዒ ባሕርን ሂባቶ ትርከብ ዘላ ኣተክሮ ልዕሊ ዝኾነ ካልእ እዋን ክትዕብዮ ምዃና ድሕሪ ምሕባር ኩነታት ሱዳን ኣብ ምፍታሕውን ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ዝለዓለ ግደ ክጻወት ምዃኑ ቃላት ነይሩ። እዘን ካልእን ኣብ ግምት የቲኻ ኣሜሪካ ንስርዓት ብልጽግና ጌራትሉ ትርከብ ዘላ ጸቕጥታትን ሂባቶ ትርከብ ዘላ ቀጢን ትእዛዛትን ክሳብ ክንደይ ኣደብ ኣትሒዝዎ ይርከብ ከም ዘሎ ካብዚ ጉዳይ ክትርዳእ ኣይትጽገምን። ብተረጋጋሚ እዋን መንግስቲ ኣሜሪካ ነዚ ናይ ስርዓት ብልጽግና ዕቡድ ሕልሚ ንባሕርን ኣፍ ደገ ባሕርን ከም ዘይድግፎ ክንዛረብ ጸኒሕናን ኣለናን። እዚ ሎሚ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ሰነድ ናይ መንግስቲ ኣሜሪካ ንማያት ቅዒ ባሕርን ዞባ ቀርኒ ኣፍሪቃን ንኤርትራን ኢትዮጵያን ሶማልን ዝምልከትካ መንግስቲ ኣሜሪካ ፖሊሲኡ ንጹር ገይርዎ ይርከብ ኣሎ። እታ ኣብ ሶማል ተኸሲቱ ዝርከብ ዘሎ ኩነታት ንምርግጎ ኣሜሪካ ኣበርቲዓ ትሰርሕ ኣላ። ካልእ ኣብዚ ዞባ ግን ሓደገኛ ኩነታት ክፍጠር ኣሜሪካ ኣይተፍቅድና። ነቲ ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ተፈጢሩ ዝርከብ ዘሎ ምሰሓብን ከምኡውን ፈኸራታት ንኩናትን ካልእ ሓደጋታትን መንግስቲ ኣሜሪካ ከም ዘይቅበሎ እዩ ብንጹር ሰፊሩ ዝርከብ ዘሎ። እዚ ኸ እቲ መድሃኒቱ ፍሉጥ እዩ። ነቲ ዝዓብድን ዝጽለልን ዘሎ ስርዓት ብልጽግና ኣደብ ክሕዝ ቀጢን ትእዛዛት መሃብ እዩ። ጸሓፊ ሚኒስትሪ ጉዳያት ወጻኢ ናይቲ ሃገርካ ቅድሚ እዚ ሰነዳት ምዝርግሑ ንዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ደው ኢሉ ብውልቁ ብምርካብ እዩ ነዚ መጠንቀቕታታት ሂብዎ። ወተሃደራውያን ኣዘዝቲ ናይ ስርዓት ብልጽግና ከም ወልፊ ዝሓዝዎ ናብ ኤርትራ ክንወሪና ክንብገስ ኢና እናተባህለ ዝግበር ዝነበረ ዕቡድ ፈኸራታት ሕጂ ኣሰራቱ ጠፊኡ ይርከብ ኣሎ። እታ ሃገር ብመንገዲ ዝተፈላለዩ ወኪላታን መራኸቢታታን ኣቢላ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ኩናትን ወራራትን ከካይድ እናበለት ትገብሮ ዝነበረት ዕንደራ ኣንፈቱ ብምቕያር ኤርትራ ከምኡውን ሕወሓትን ፋኖን ተሓባቢሮም ኣብ ልዕለይ ኩናት ክኸፍቱ ይዳለዉ ኣለዉ። ካብ ስልጣን ካሊኒ ምንቅስቃሳት የካይድ ኣለዉ። ማሕበረሰብ ዓለም ደው ከብሎም ኣለዉ ብምባል ናብ ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራትን ውድብ ሕብራት ሃገራት ብዓብዩ ዋና ጸሓፊ ናይቲ ውድብ አንቶኒዮ ጉተረስ ተደጋጋሚ መልእኽታትን ናይ ክሲ ደብዳቤታትን ጽሒፎም ነይሮም። ናይ ብልጽግና ጉዳይ ኩሉ ፈተነታት ኣካይዱ ምስላጥ ምሳበዩ ናብ ከምዚ ዓይነት መንገዲ ወዲቑ ኣሜሪካ ኸ ብከምዚ ዓይነት መንገዲ ቀጢን ትእዛዛት ምሃብ ንብልጽግናን ፈኸሮን ኣሰራቱ ጥፊያቶ ትረከባላ። ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድን ስርዓት ብልጽግናን ንህዝብታት ኢትዮጵያ ንምድንጋር ንዝሓለፈ 5 ዓመታት ዝሰርሕዎ ኩሉ ነገራት ፈሺልዎም እዩ። እታ እንኮ ተሪፋቶ ትርከብ ዘላ ካርታ ምስ ህዝብን መንግስትን ኤርትራ ኩናት ኣካይድካ ንወደብ ዓሰብ ዶ ኣፍ ደገ ባሕሪ ብምባል ንህዝቢ ኢትዮጵያ ኣንፈቱ ንምጥምዛዝን ነቲ ኣብቲ ሃገር ኣጋጢሞ ዝርከብ ዘሎ ፖለቲካዊ ማሕበራዊ ቁጠባዊ ኩነታት ብኡቢልካ ህድማ ንቅድሚት ምንዳዩ። እዚ ግን ህዝቢ ኢትዮጵያ ክቕበሎ ይካለን። ህዝቢ ኢትዮጵያ ኩሉ ዝተገብረሉ ጎስጓሳት ንባሕርን ኣፍ ደገ ባሕርን እቲ ህዝቢ ክሰምዕ ስለ ዘይከኣለ ንብልጽግና ካልእ ዓበይቲ ቡድሆታት ኣጋጢሞ ይርከብ ኣሎ። እዚ ሎሚ ካብ ቤት ጽሕፈት መንግስቲ ኣሜሪካ ተዘርጊሑ ዝርከብ ዘሎ ሰነዳት ግን ንጹር ኮይኑ ዝርከብ ዘሎ ኣሜሪካ መርገፂያ ኣብዚ ጉዳይ ዕሸል መራሒ ኢትዮጵያ ኣብይ ኣሕመድን ከምኡውን መንግስቲ ኢትዮጵያ ናብ ህዝብን መንግስትን ኤርትራ ዝገብርዎ ፍቕራታትን ዝሓስብዎ ዘለዉ ናይ ኩናት ዳንኬራ ደው ከብልዎ ጥራዩ። እዚ ኸኣ ንዓና ንኤርትራውያን ነዚ ዞባ ብሓፈሻ ንማያት ቅዒ ባሕሪ ዓብ ረብሓታት ዘለዎ ጉዳይ እዩ። ብልጽግና ኣሰራቱ እናጠፍአ ይኸይድ ኣሎ። እቲ ዘካይዱ ዝነበረ ፍቕራታት እውን ክዝሕልን ብመጠኑ ክጠፍእን ንዕዘብን ኣለና። ጌና ጌና ካልእ ዓበይቲ ምዕባለታት ክንዕዘብ ኢና። ዝሓለፈ 2 ዓመታት ዝተኻየደ ፍቕራታት ቀስ ብቐስ ብመቐስ ኣሰራቱ ይጠፍእ ኣሎ። እቲ ምስጢራት ከዓ እዛ ቀዲምና ክንገልጾን ክንጠቕሶን ዝጸናሕና እዩ። ኣብዚ ጉዳይ ግብፅን ስዑድ ዓረብን ላዕለዋይ ኢድ ሒዘን ዝለዓለ ተራ እናተፃወታየን ዝርከባ ዘለዋ። መንግስቲ ኣሜሪካ ንግብፅን ስዑድ ዓረብን ኣብ ማያት ቅዒ ባሕርን ኣፍሪካን ከም ቀንዲ መሻርክቱ ዝጥምተን ሃገራት እየን። ብፍላይካ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ምስ ስዑድ ዓረብ ብምዃን ኣገዳሲ ስራሓት ክሰርሕ ምዃኑ ካብ ኔቶ ወፃኢ ስዑድ ዓረብ ንኣሜሪካ እታ ኣመንቲ ወተሃደራዊት መሻርክቲ መሓዛ ምዃኑ ኣዋጃት ክእውጅ ተሰሚዑ ነይሩ። ብልጽግና ኣብ ክሳዱ ዝኣተወት ገመድ መሸንቆቓ እናፀበበት ትኸይድ ኣላ። ክቡራት ተኸታተልቲ ፈንቅል ኤር ሜድያ ንሎማ ኣዳልየ ዝነበርኩ እዋናውን ኣገዳስን ሓደ ዛዕባ
إذا اختكاتاتو وصنا حكومي زمسل نيرو صباح بكال مدوات كساب نراغب سلام وسناي أبزلخمو بروهم شدك ريم فنكل إيري ميديا